اے یک بلاہیں پرابلمے۔ سید ہاشمی چونکہ آئی منی خیال ءَ گوشگ ہمیش انت کہ باقی ہر لبزے کہ ہستیں، یعنی اگر آ اردو لبزے بلوچی توکا اتکا یا عربی بلوچی لبزے، نام نہ لبز، چونا نام ہم لبزے، بلے آئی نام گیشینتگاں، یعنی یک ناؤنے، نامگالے، تو آئی ءَ را ہما صورت ءَ الگ بہ بی۔ چیا کہ بازیں مردمانی نام ءِ دیما محمد لگی، محمد گوں الوا والا اے ءَ نبشتہ کنگ بی، جبکہ باز مردم ایشی ءَ گوں اے ءَ نبشتہ کنت، تو چشمی اے گوں تو اے معنی ہی نہ دئے ہچ۔ آ محمد ءَ کہ عربی ءَ تو اے نبشتہ کنے، آئی ءَ معنی ہستیں۔ ہمے پیما عمر ءَ کہ تو الف میم رے لکھے، اے وہ امر بی۔ تو ہچ معنی ہم نہ داں۔ علی ءَ ہم اگر تو الف لام یا لکھے، ہچ معنی نہ داں۔ چی عربی توکا عین لام یا، اے معنی ہستیں۔ ادا تو چرش معنی دے۔ تو سید ہاشمی جند ءَ اور آ وقت ءَ سرچمگ کہ بیتا، آ بازیں مردماں جوڑ کتا، سید ہاشمی آئی یک باسکے رکنے بیتا۔ درستیں مردماں اے تجویز سر اتفاق کتا کہ آدگی لفظ وہ ٹھیک ہیں، وتی ہما اصلی شکل ءَ لکھگ ببن، نام خاص کر۔ باقی دومی، سید ہاشمی ءَ زور داتا کہ آیان ہستیں، غیر چہ نام ءَ ہر لفظ کہتے آئی ءَ را بلوچی آبانی تہا نبشتہ بکنے۔ نوں بیا سوال پیدا بی رومن ءِ۔ رومن ءِ توکا اے فرق نبی۔ تو اگر رومن ءِ توکا لکھے محمد شریف، تو ایشی ہچ معنی ہی نہیں ہوا۔ چیا کہ عربی لفظے، دوئیں عربی لفظ ہیں، MOHA double MAD یا ED تو لکھے محمد بی، پدا شریف لکھے SHARIF یا REEF، تو اے وہ نام ہی بی۔ اگر تو ایشی محمد شریف بکنے، ہچ فرق نہ کن، چیا کہ آ رومن رسم الخط ہے، ادا مسئلہ کہتے ہیں عربی ہے یا فارسی ہے۔ فارسی توکا چونکہ فے، غین، کاف استاں، بلے سید ءِ منانک اشیں، سید ءِ دلیل اشیں کہ بلوچ ہستیں، آ خے ءَ، غین ءَ، فے ءَ، سے ءَ، سوات ءَ، اشاں ہستیں فونیٹک ءَ کت نہ کن، اشاں نہ کشت نہ کن۔ بلے وقتے کہ تو عبداللہ گوں الف بے دال ءَ لکھے، ایشی ہچ مطلب در نہ تے، جب تک تو عین بے دال مہ لکھے، عبداللہ یعنی اللہ ءِ بندہ یا اللہ ءِ مخلوق۔ بازیں لفظ کہتے ہیں کہ تو آیاں کہ وقتے کہ وتی راہبند ءَ نبشتہ کنے، آیانی معنی در نہ تے۔ تو ہمے واسطہ مئے جند کہ ہستے باز بڑا احتیاط کن۔ مانا تھنا نام ءَ بلکیں باز انچیں کارگال باں، باز انچیں چی گوشے نا، بلوچی ءَ بانے، انگریزی ءَ، کارگال مینز ورب، غالباً۔ تو اشاں اگاں عربی ءِ یا فارسی ءِ ڈھانچہ چہ بکش ئے و بلوچی ءَ ہم گوں پشتی براہوئی ءِ، اشاں معنی در نئیت۔ چہ عربی ءَ فارسی ءَ معنی دئے، معنی است۔ تو اگاں بلوٹ ئے کہ ابھی الف لام یا علی عربی ٹک اشی دا درگیج، اشی دا آئی تو معنی ہے۔ بازیں لفظ کایاں کہ تو توفیق کر، تو توفیق بلکے بلوچ نوشتہ کن، لیکن آئی کرا توفیق کرا معنی است عربی توکا۔ اے تے وا پے یا کا پر معنی نبی۔ اے نوں شاونزم ہے، اے استیں سلیو شاونزم ہے، غلامانہ شاونزم ہے۔ اور است شاونزم ہے یا انتہا پسندی ہے، اے درجہ روگ شر نہ ہے۔ تو ہمیں حرف عزیز بلوچی نبی تک ہے، تو نیست نہ، تو بزیر چی بھی زانا۔ فرض بکن سید ہاشمی گوشی کہ فے کاف نہ، من گوشاں چوش نہ ایں۔ آئی ءَ صرف دشت ءِ کیچ ءِ کلانچ ءِ دلیل داتا کہ اے علاقے بلوچ کہ استیں، اے پروننسیشن ءَ کت نہ کن۔ آ خان محمد آ محمد کن۔ دگہ انچیں نامے کئیت۔ بلے ما گوشتاں بازیں بلوچستان ءِ دمگاں وت خاران ءِ نام خے ءِ سرا ایریں، خضدار ءِ نام خے ءِ سرا ایریں۔ نوں تو چون کنے؟ ادا بازیں جاگہ کائیں کہ آ بلوچی علاقہ ہیں۔ لیکن آنی نام استے، آنی توکا فارسی ضرور شامل ہیں۔ باز کم لیکن ہستیں ضرور۔ ما تو چکا دلیل بھی دیئیں۔ نوں بلوچی توکا جاگہے ہستے صحبت پور۔ صحبت پور سوات اے گو ماستے لکھے بھی۔ تو نوں بلکہ سین وا بے تے ایشی ہچ معنی در نیتے ہیں۔ تو اے پہ بازیں جاگہ ہستاں بلوچستان توکا کہ آنی نام کہ ہستیں، اگر تو آیانا ہما کہ عربی آباں کہ سید ہاشمی کشتگاں، آیاں تو در بکنے تو آ ہچ معنی دئیگا نہ ہوا۔ لہذا بازیں مفکر ہمے گوشاں، زبان زانت، آ کہ ماہر لسانیاتاں، آنی گوشگ ہمیش انت کہ بلوچی واسطہ رومن بہتر ہیں۔ بلے فیصلہ پدا اتکا، ہمے رسم الخط کہ من تو انو لکھ نوشتہ کرگے کہ مئے ہمساہگ دعا ہمے رسم الخط نوشتہ کراں۔ آ چاہے عربی بہ بی، چاہے فارسی بہ بی، چاہے اردو بہ بی، چاہے پشتو بہ بی، چاہے براہوئی بہ بی، آئی ءِ رائٹنگ اسٹائل ہمیش انت کہ تقریباً آ درستیں حرفاں استعمال کناں۔ و اے صرف یک مردمے فیصلہ نہ بیتا، اے سرچمگ ءَ فیصلہ کتا، صرف نامانی حد تک کہ نامانا وتی اصلی شکل ءَ بلے، کسی نام کہ عبدالصمد امیری، عبدالصمد امیری بہ بی، کسی نام کہ عابد آسکانی، عابد آسکانی بہ بی۔ و انگت تک عابد آسکانی علامت آ بے دال استعمال نہ کن، عین ءَ استعمال کن۔ ہمے پیما عبدالصمد امیری داں کہ حیات بیتا، آئی ءَ وتی نام ءَ عبدالصمد امیری لکھتا، عربی آبانی توکا۔ اے پیم باریں لسٹے کئیت، عطا شاد وتی نام آیان تو یہ گو بلے کتا، چو کنے یہ؟ برے برے لکھتے عطا شاد، الف تے الف، شین الف تے۔ بلے گیشتر یہ عطا شاد نوشتہ کتا، یعنی عین تو اے الف۔ ایشی ءَ چہ ظاہر بوگا کہ سید ہاشمی ءَ یا دگہ شخصے ءَ اے دلیل داتگ کہ نامانی حد تک و ٹھیک ہیں، شما ہستیں، عربی شما زرگی ہیں، لیکن باقی ان تبدیل کرنے شما مرضی ہیں۔ بلے گیشتریں مردم سرچمگ ءِ توکا اے چیز ءِ مخالف بیتگاں، اشتن نا ہما لبز ءَ را، ہما در زبانی لبز، تئی لبز کہ نہ ایں۔ نوں تو چون کنے؟ اور اگر تو آئی ءَ ہمے آبانی توکا نبشتہ کنے کہ آ تو بلوچی چہ کشتگ، انچو کہ من شمارا حال دات کہ صاد و عین و غین، فے، کاف، توئے وغیرہ، زوئے، اے نو 10 لبزاں سید ہاشمی ءَ کشتگ کہ بلوچی کارمرد نہ باں۔ اے بلوچانی اصل تلفظ ءَ یا پروننسیشن ءَ کت نہ کن۔ ما گوشیں کہ بہتر ہمیش ایں، ہما اصل شکل، اصل فارم ءِ تہا نوشتہ کنگ بہ بیت، تاکہ معنی و دئیگا ایں۔ یک چیزے کہ معنی دئیگا نہ ایں، چہ کہ عربی لبز ایں، عربی و آئی را معنی درآیگا ایں۔ تو ظرف لکھے، زوئے رے فے، یک معنی داں، لیکن تو زے رے پے بلکے ہچ معنی دئیگا نہ ایں۔ وقتے کہ معنی دئیگا نہ، تو ملکے بہتر ایں۔